هڪ غزل پيش آهي. مطلع آهي، گهڻو گهڻو ڪجهه چوندا آهن، گهڻو گهڻو ڪجهه چوندا آهن، پر پٺ اڪثر، گهڻو گهڻو ڪجهه چوندا آهن، پر پٺ اڪثر يار گلائون ڪندا آهن، پر پٺ اڪثر. شعر پيش آهي. رهندا آهن چڙيل هميشه. رهندا آهن چڙيل هميشه پوء به الائي ڇو. رهندا آهن چڙيل هميشه پوء به الائي ڇو منهنجي لاء ئي پڇندا آهن پر پٽ اڪثر آمهون سامهون ملن اگر جي. آمهون سامهون ملن اگر جي نڪ کي موڙين. آمهون سامهون ملن اگر جي نڪ کي موڙين. ڦوٽو منهنجو ڏسندا آهن پر پٽ اڪثر گهر ڌڻيء کي ڪين پڇن. گهر ڌڻيء کي ڪين پڇن. گهر ڌڻيء کي ڪين پڇن پر وجهه ڪو تاڻي گهر سندس هو ويندا آهن. گهر سندس هو ويندا آهن پر پٽ اڪثر غصو پي ويندا آهن چپ ۾. غصو پي ويندا آهن چپ ۾ جيڪي ماڻهو موقعو ملڻ تي ڇلندا آهن پر پٽ اڪثر بهبوديء جون ڳالهيون ڪن ٿا. بهبوديء جون ڳالهيون ڪن ٿا جيڪي ليڊر کاٽ اهي ئي هڻندا آهن پر پٽ اڪثر هڪ لڱا هڪ لڱا هڪ لڱا ڇا ڀيرو ڪيو مون هڪ لڱا ڇا ڀيرو ڪيو مون لوئن ويٺا هڪ لڱا ڇا ڀيرو ڪيو مون لوئن ويٺا پاڻ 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 اتي پر ويندا آهن پر پٽ اڪثر منهنجي خطن کي بنا پڙهڻ جي منهنجي خطن کي بنا پڙهڻ جي ڦاڙي پو ٽڪڙن کي ڳنڍيندا آهن پر پٽ اڪثر کلندا آهن ٽهڪ ڏئي جي کلندا آهن ٽهڪ ڏئي جي گهڻو ڪري پو ڳوڙها ڳاري روئندا آهن پر پٽ اڪثر مان ٿو لڇان مان ٿو لڇان هيئن پل پل جن لئه مان ٿو لڇان هيئن پل پل جن لئه اهي مگر ڇا ڪڏهن به مون لاء پڇندا آهن پر پٽ اڪثر مقطع پيش آهي ڏسڻ اچن ڀل ويري ظاهر ڏسڻ اچن ڀل ويري ظاهر جان فدا هو ڪندا آهن پر پٽ اڪثر گهڻو گهڻو ڪجهه چوندا آهن پر پٽ اڪثر يار گلائون ڪندا آهن پر پٽ اڪثر گهڻو گهڻو هو چوندا آهن پر پٽ اڪثر.